احنا دوكا يعني ما عندنا حتى دخل، الله يسهل عليهم، ولكن حبيت la commission discipline تحل يعني. يعني هل ستقيس بنفس المكيال؟ نعم، هل ستقيس؟ هل حتحل une enquête؟ هل يعني يكونوا تبعيات لهذه الحوادث؟ لان هذه الحوادث استمرت داخل غرف تغيير الملابس، وشفنا حتى الحقير يعني مشاو بائع المخدرات مشى الى غرفة تغيير الملابس، باش تشوف اللي هنا كاين الكيل بمكيالين. والله لو تستمر هذه كاس افريقيا بهذا المنوال، انا نظن لو تستمر يعني هكذا، نتمنى ان يعني تجول المنتخبات elle déclare forfait وتحبس. يعني اذا حبوا يمدوها المنتخب ما ولا ils veulent fausser la compétition بهذا النوع يعني من الكولسه خلاص، يعني يقولوا لنا اللي بنحبوا كيما الجوائز حبوا يمدوهم لبعض يعني اللاعبين والبلد هذاك مدوهم، خلاص قولوا لنا.